سيوهڻ کان خبر شامل ڪيون پيا محمد صفر سيوهاڻي جي رپورٽ مطابق سيوهڻ جي سيد عبدالله شاهه انسٽيٽيوٽ اسپتال سيوهڻ جي مين گيٽ تي سنڌ يونائيٽيڊ پارٽي تعلقه Sehwan ۽ Sindh united party city Sehwan جي طرفان اسپتالن ۾ دوائن جي کوٽ، سٽي اسڪين ۽ ايم آر I جي رپورٽ ڪندڙ ڊاڪٽرن جي کوٽ، پيراميڊيڪل ڪورس جي سليڪشن پئسن عيوض ڪرڻ، بغير ڊگري ۽ جعلي ڀرتي ڪرڻ، صفائيء جو نظام بهتر نه هئڻ ۽ مريضن لاء پيئڻ جي ٿڌي پاڻي جو بندوبست نه هئڻ ۽ اسپتال ۾ سياسي مداخلت خلاف ٽئين ڏينهن به علامتي بک هڙتال واري ڪئمپ ڌرڻي تي ويٺل سنڌ يونائيٽيڊ پارٽي تعلقه سيوهڻ جي صدر محمد نواز رند ۽ اسپتال ۾ پهتل مريضن جي وارثن ميڊيا سان ڳالهائيندي چيو ته. تين روز کا الاؤنس تھا بک ھڙتال کا آج ھمارا تيسرا دن ھي افسوس سي ڪهنا پڙتا ھي يھان پي جو ڊائريڪٽر بيٺا ھي وو وھان اپني ڪرپشن چھپاني ڪي ليي ھماري پي الزام لگا رھي ھين تو بھائي يي منٿلي مانگتي ھين اور نوڪريان مانگتي ھين ھم آپ ڪي ميڊيا سي توقع سي ھم اس ڪو بتانا چاھتي ھين تو بھائي ھم بيٺي ھوئي ھين ھماري ڊمانڊ ڪون سي تھي پي جو ڪرپشن ھوتي ھي يھان پي جو دوائين ڪي کوٽ ھي ھم ڊمانڊ ڪر رھي ھين ڊائريڪٽر سي ھم گزارش ڪي تو سائين آپ اس اداري ڪي ڊائريڪٽر ھين ھم نشاندھي ڪرني ڪي ليي آئي ھوئي ھين آپ ڪي پاس تو سائين يھان پي پاني ڪي بھت قلت ھي صاف پاني نھين ھي يھان پي دوائون ڪي جو بھت شارٽيج ھي اس ڪو پورا ڪيا جائي ته جو يھان پي جو ايم آر رائي اور سٽي اسڪين ڪي ڊاڪٽر يهان پي آپ ديکين ڊاڪٽر نهين آ رها هي هم ني يه ڊمانڊ ڪي ٿي سائين ڊاڪٽر منگاؤ يهان پي لوگ پريشان هوتي هين يهان سي حيدرآباد چلي جاتي هين لوگون ڪي پاس پيسي نهين هين تو مهرباني ڪري آپ ڊاڪٽر هين ڊائريڪٽر هين آپ ڪي ذميواري هوتي هي تو يه اس چيزون ڪي نشاندهي ڪري. ڪروڙ بجيٽ هي. سرفروز کان آيا آهيون هتي اسان جا مريض داخل آ اهي اسپتال مان دوائون اسان کي لکيو ٻاهر ڏين ٿا ۽ اسان تڙڦون پيا ٿا ڪو علاج ڪونهي اسان کي سائين ٻيو ڏينهن آ ٽيو ڏينهن آ ته معنيٰ دوا اسان جي صحيح ڪانه ٿي ٿئي. ڇا ٿا چون هو؟ بس ڏسيو هليا ٿا وڃن چون ٻاهر دوائون هي سائين ٻاهر دوائون ڏنيون اٿن هي لکي ٻاهران وڃي وٺو اسان مسڪين نوشهرفيروز کان آيا آهيون جي اهڙي وصيت هجي ها ته اسان اتان دوا وٺون ها اسان هي ٻڌي آياسين سائين عبدالله شاهه جي اسپتال آهي مفت دوا ٿي ملي پر ڪا به مفت دوا ڪانه ٿي ملي ظلم آ هنن کي خدا را اهي جيڪي آهن هنن جا انچارج هنن کي هٽايو ٻيا ڪي سٺا ايماندار انچارج آڻيو جيڪي ماڻهن کي دوائون ڏين ظلم آ.